انهن انسانن کي رستا صاف ڪري ڏيو جيڪي توهان کان الڳ ٿا ٿيڻ چاهين. انهن انسانن جي خوشي ۾ خوش ٿيو جيڪي توهان کان بغير رهڻ چاهين ٿا. انهن انسانن جي خوشي آ ته تون به خوش ٿي. ڪنهن انسان جي آڏو مشڪلات جي ديوار کڙي نه ڪيو، اهو انسان توهان جي عزت کي به مٽي ۾ وجهي سگهي ٿو. ڪنهن انسان جي مٿئون مشڪلات کڙي نه ڪيو، اهو انسان توهان تي ڪوڙا الزام به هڻي سگهي ٿو. ڪنهن انسان کي منٿون ۽ ايلاز نه ڪيو، اهو انسان توهان کي هلڪو سمجهڻ لڳي ويندو. ڇڏي ڏيو انهن انسانن کي جيڪي توهان کان دور رهڻ چاهين ٿا. ياد رکو اي انسان، صبر هڪ اها سواري آهي جيڪا پنهنجي سوار کي هيٺ ڪرڻ نه ڏيندي آهي. الله جي رضا جي خاطر تون انهن کي معاف ڪندين ته رب ذوالجلال والاڪرام توکي اهي معجزا ڏيکاريندو جيڪي تون پنهنجي زندگيء ۾ به نه سوچيا هوندا. ڪنهن انسان جي آڏو ڪنهن انسان جي غيبت ڪرڻ کان پهريون سوچجانء ته مون کي ڇا مليو. غيبت هڪ ايڏي خراب انسان ۾ عادت وجهندي آهي جيڪو انسان الله جي رحمتن کان به ٻاهر نڪري ويندو آهي. غيبت جنهن انسان جي ڪندؤ ته پنهنجا نصيب اڳلي انسان جي حوالي ڪندا آهيو. پنهنجي خوشيون اڳلي انسان جي حوالي ڪندا آهيو جنهن جي توهان غيبت ڪندا آهيو. غيبت ڪرڻ وقت اهو سوچو اهو انسان ته نٿو ڏسي منهنجو رب ته ڏسي ٿو. گلا جي وقت ۾ ضرور اها سوچ لڳائيندا ڪيو اهو انسان ته نٿو ڏسي منهنجو الله ته ڏسي ٿو. اي ٻڌڻ وارا تون به پنهنجا ڪن کولي ڇڏ. تون پنهنجا نصيب به انهن جي حوالي ٿو ڪرين جنهن جي تون غيبت ٻڌين ٿو. تون پنهنجا سڪون به انهن جي حوالي ٿو ڪرين جنهن جي تون گلا ٻڌين ٿو. الله رب العالمين جو، الله رب ذوالجلال جو تون پنهنجي مٿئون ٻڌڻ وارا ۽ ڪرڻ وارا غضب ٿو نازل ڪرائين. جنهن کي اهو انسان نه ڏسي ان جو رب ڏسندو آ. ياد رکو اي انسانو! خوشي سان رهڻ چاهيو ٿا ته اڳلن کي خوشيون ڏيو. جيڪڏهن خوشيون ڏيندؤ ته توهان کي بدلي ۾ خوشيون ئي ملنديون. جي نه ته پنهنجي تباهي جو انتظار ڪيو الله جي زبردست پڪڙ ٿيندي آ. هن پڪڙ ۾ ڪوئي به تنهنجي جان نه ڇڏائي سگهندو. ياد رکو اي انسانو! وقت اٿو ان وقت ۾ به پاڻ کي سنڀاليو. الله توهان کي سلامت شاد آباد رکي. جزاڪ الله خير مع السلام.